جبر دا نام مصائب نہیں، روح دی تکلیف دا نام مصائب. اگر کربلا کو کربلا کو آخری حد تک محسوس کیتا ونجے تو بندہ جیندہ اٹھ ہی نہیں سکتا. جڑے روندے تے ماتم کرے نے پایو خیمے دے بوئے تے آ کے حسین ادے تیرا شکریہ ادا کرنا ہے، تے احسان کیتے میں حسین تے جو تو خیمے تو باہر نہیں آئی، تیری ہے نکلیے ماں گدے. ایو اشارہ ہے جڑا اشارہ ماتمی او خبر داش کرے نے، دیکھے میرے والے پاس ماں جو گدے تے گردے لٹھے گئی. ہے کرو چاہ ہے کرو چاہ سنی بھی آدھا ہے بلند کرو چاہ بسم اللہ میرا چاہ بسم اللہ میں لاؤں کھڑا میں لاؤں کھڑا. بابا جی گردے لٹے گئی، مہاد وال سفید ہو گئے. کتنی بیبیاں بولو میرے نال، کتنی بیبیاں؟ ترائے. پہلی بیبی محمد دی زخمی، دوچی بیبی علیش این شاہ دی زخمی لازے چٹے ہوئے، تریچی بیبی اصغر دی ماں لازے چٹے ہوئے، پہلی بی بی عمرہ 18 سال. میں تو اللہ دل ہے تو مولا جان دے پوری طاقت و محنت نال جملے پڑھنا چاہوں. پہلی بی بی محمد دی تھی عمرہ 18 سال، دوجی بی بی علی دی تھی عمر 54 یا 55 سال، تریجی بی بی اصغر دی ماں عمرہ 35 سال. امیر اسی او بندہ جان دی جملے تے ہائے نہ نکل سی. چوتھی بی بی جن دے لازے چٹے ہوئے نو دی عمر ہے فقط 4 سال. واہ واہ، اگر ہاتھ آزاد ہے اسی نامانت ہے حسین دی. واہ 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 واہ، بسم اللہ بسم اللہ بسم اللہ، میں نوکر ہوں نوکر ہوں بسم اللہ جی، ماتمی حسین دے بسم اللہ شامل ہو سارے سارے شامل ہو. میں نہ کراں میں نہ کراں میں نہ کراں دیاں علی دیاں تو راضی ہو میں. بسم اللہ بسم اللہ، مولا محنت قبول فرماون انشاء اللہ. سیدات عزت صدقہ، او بسم اللہ لے آواں مولا محنت تو عزت قبول فرماون. سیدات عزت صدقہ، مہمان ہے او بی بی جدی کنے چرت نہیں رکے. اگر تو حاضر ہو کہ میرے بہن سنے، مولا جان دے بڑی بڑی دیر تو ماتم کرے سروں دے راس. 4 سال وال لازے سفید، محسوس کرو مسائب کو. اے او بی بی اے جے بابا کستہ رٹھے نہیں نہیں سارے ہیں بابا جی سارے مجمع ہے نہیں کی تھی جملہ تو رپوتر پڑھنا چاہنا ہے. باپ دے جنازے کو خارج رات آوجے جی میں دھیروں دی میں کوئی نہیں دوں. بولو میرے نال بولو، غسل ملے روسی، کفن ملے روسی، جنازہ تیار روسی روسی، جنازہ اٹھ سی تے ڈھیر روسی، جنازے دے نال بوئے تائیں ڈھیر روسن تے لگیاں، ویسے ہک بھی روندی راسی. جنازے والے پاسے منہ کر کے اکسی، بابا ہن تے میں ایویں آسا جی میں مہمان آنے. جدا دفنا کے واللہ سن، جملہ مکمل سمجھو، دفنا کے واللہ سن ہک ہک بھرا دا دامن پکڑ کے پوچھسی، دس میرے باپے دا جنازہ کیویں ہو جائے، تو کتنی ہائے کرے سے او دھیے جڑی رلی کھڑی ہے، میں او دھی دے بہن پیا کرے نا جڑی کول کھڑ گیا دیے، بابا میں کو ہاتھ ہی نہیں لاواں. واہ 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 واہ، قبول ہوئے ماتم. بسم اللہ بسم اللہ، ماتمیاں دا حکم مکمل کریں. بسم اللہ میں نوکراں، میں کو ہاتھ ہی نہیں لاواں لیندے، بابا میں کو رواں نہیں لیندے، بابا بابا میں تے کو دفنا کے نہ گئی، بابا بابا میں تے کو کفن نہیں پوا سکی، بابا میں کیڑی مجبور ہاں، میں او دھیاں جڑی تیری لاش تھپ تے چھوڑ کے ٹرو ایسا. اجا یہ گلاں جاری ہیں، اٹھیاں نہیں اٹھائیاں گئی ہیں، بے پلانے اٹھتے بلائیاں گئی ہیں. جملہ سمجھی، بے پلانے اٹھتے 4 سالاں دی بچی. اے ممبر تے میرے ہاتھ ہے، اے جملے تے میں ذاکرین کوئی ماتم کریندہ دیٹھا ہے جنہاں دا ہر ویلے مسائے پڑھن والا کم ہوندا ہے. تو تہیں ہاں بسم اللہ، ہاں میں بسم اللہ سے آزاد ہوں. بسم اللہ بسم اللہ، دلی درد ہے نا بابا، جلدی تو سا آکھیا ہے اٹھیاں نہیں اٹھایا گئی ہیں، جس ظلم نال اٹھایا تو ارے بچے جان دین تشریح نہیں کر سکتا. ہک تھی ہے
जै पियू दी लाश छोड़ी है, इना वखरे उठते बलाइए, अव्वल तो गिन के आओ आखिर तक, जे तक मेरी निगाह है हुसैन दा जाकिर समझो, मेहमान समझो, आजादार समझो, हाथ जोड़ के प्यादे जुमले कुसैन जगा दे में, जिते याद आया इबादत जरूर उसी, चौं सालां दी धी दे मुहब्बत दे अल्फाज सुनने जो करबला च निकल दे होए, आख्या क्या इस बेपलाने उठते बैठी होई चौं सालां दी, कह दिन से आजादी पिया दी बाबा मजबूर हाँ ए लाए पिया तो वाल हाय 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 अमीर बंदा यार जड़ा है नहीं वाह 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 बड़ी रूहानियत है मदरसे में, बिस्मिल्लाह करो मैं नौकरा मैं नौकरा दी अली दी तोरी उतरा मैं अच्छा भाई जान बिस्मिल्लाह मैं नौकरा बाबा ए लह पया ता मैं वाला सा करबला तू गिन के शाम तक थकना नहीं करबला तू घिन के शाम तक जिथा कह मारे उच्ची ने गले हुक्म कीता ने ते मैंने नेड़े आ गया जिथा कह मारे उच्ची ने गले जै उठते सवार रही वो उठ सारा राह रोंदा गए मसाइब दे लफ्स दे मसाइब दे तू फैला पै झोली बड़ी मुकान दे से नहीं रुनी भजन सारे रो जिथा कहे मारे नहीं रुन मैं दौड़ते ऊंटों से कई बार गिरी हूं हर बार मुझे शिमर ने मारा है उठा जिथा कहे मारे उच्ची नहीं रुनी शियां ते मातमी है तेरे रोमन वास्ते मेरा जुमला काफी है कदा ना रोमन वाली इतने उच्चे वैन ना करण वाली बाजारे हमीदियत इतनी रुनी है जो सजाद रुक गया है पिछा आए जी थम बहन खड़ी आई अखियां जो आंसू करना है जगत रोंदी खड़ी है सजादा ने मासूमा क्यों रोंदी अधि करबला तू गिन के शाम तक इना जिथा मारे मैं तेको नहीं दसा मैं रोसा तो तू रोसे सजाद कम सिन बहन होके आदि जो कुछ जमैदा कितना कमीर हो सी सही आजादा हो बंदा जैदी ही जुमले तो यहाँ ना सी रो रो के पे यादी आदि जो कुछ जा जालिम को आग अगर मरें दे है तब तो इतना ना मार मरहबा मरहबा है करो यार है करो मैंने शुरू करो इतना ना मारे सजाद मेरा मुंह जख्मी हो जिंदान च आई मेरी सैन जिंदान च ता बाबे को याद करके रोंदी आई हाय मेरा गरीब बाबा हाय मेरा परदेसी बाबा हाय मेरा तस्सा बाबा हाय मेरा बेवतन बाबा बाबा तेको दफना के ना आई बाबा तेको कफन ही ना पवा आई बाबा मैं कितनी गरीब थी हाँ तेको मिट्टी ते छोड़ के लगी आई हाँ ये वैन जिंदान च करें दी आई ये वैन करे हा तो बीबियां रोंदियां मासूम आंदे वैन सुन के बीबियां रोंदियां आ ठटे सियाला लियो मुल्क दा मजमा तेरे मिजाज दी गल करन लगा तेरी है नी कला सी विरा दे जख्मी हाथ चुमकिया दे कुछ ना पुछ दी सिर्फ ए दसा मेरे गरीब बाबे को कहें दफनाया हा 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 कब्र बन गया उस फरमाए हाँ करबला फौजा ना हो से फरमाए नहीं बाबे दफन हो गया उस फरमाए हाँ फौजा ना हो से फरमाए नहीं चौं साल की बच्ची नेड़े आखिया दी सजाद ਇਹਨਾਂ ਸਦੀਆਂ ਕੈਦਾਂ ਛੁੱਟ ਸਨ ਤੇ ਮੈਂ ਬਾਬੇ ਦੀ ਕਬਰ ਕੋ ਹਾਂ ਨਾਲ ਲਾ ਕੇ ਰੋਸਾ ਉੱਥਾਂ ਮੈਂ ਗੁਮਰੇ ਸੀ ਤਾਂ ਕੋਈ ਨਾ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਫੈਲਾ ਫੈਲਾ ਜੋਰੀ ਰਜ ਰੋਸੇ ਤੂੰ ਮੈਨੂੰ ਮਰੇ ਸੀ ਤਾਂ ਕੋਈ ਨਾ ਤੂੰ ਸਹਾਇ ਕੀਤੀ ਹੈ ਜੋ ਪਤਾ ਹੀ ਜੋ ਜਿੰਦਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ
ਇਹਦੇ ਵੈਣ ਕਰੇ ਹਾਂ ਜ਼ਿੰਦਾਨ ਚ ਬੱਚੀ ਅੱਜ ਤਾਈ ਕੋਈ ਫੈਸਲਾ ਹੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਾ ਕਰਬਲਾ ਢੇਰ ਜ਼ਖਮੀ ਹੈ ਯਾ ਉੱਠ ਦੀ ਕੰਢ ਤੇ ਯਾ ਸ਼ਾਮ ਦੇ ਜ਼ਿੰਦਾਨ ਚ ਇੱਕੋ ਹੱਥ ਹੈ ਜਿਹੜਾ ਪਿਓ ਤੇ ਉੱਠਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਧੀ ਤੇ ਉੱਠਦਾ ਹਾ ਯਾਰ ਮੈਂ ਕਿਹੜਾ ਮਸਾਏ ਪੜਾਂ ਤੇ ਸਾਰਾਂ ਦੀ ਹਾਏ ਆਵੇ ਪਿਓ ਤੇ ਉੱਠਦਾ ਹਾ ਤਾਂ ਪਿਓ ਜ਼ਖਮੀ ਆਉਂਦਾ ਏ ਧੀ ਤੇ ਉੱਠਦਾ ਹਾ ਤਾਂ ਧੀ ਜ਼ਖਮੀ ਆਉਂਦੀ ਏ ਇਸੇ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚ ਇੱਕ ਰਿਹਾੜ ਇਤਨੀ ਰੁਣੀ ਏ ਸ਼ਾਮ ਹਲਕੀ ਵੱਖਰੀ ਵੰਜ ਬੈਠੀਏ ਰੱਸੀਆਂ ਵਾਲੇ ਹੱਥ ਦੁਆ ਦੇ ਛਾਇਸ ਅੱਲਾ ਤੈਕੂ ਵਸਤ ਹੈ ਤੈਕੂ ਵਸਤ ਹੈ ਮੇਰੇ ਡਾਡੀ ਦੇ ਜ਼ਖਮੀ ਪਹਿਲੋ ਮੈਂ ਕੋ ਬਾਬਾ ਮਿਲਾ ਅੱਖ ਲੱਗੀ ਏ ਬਾਬਾ ਮਿਲਣੇ ਮਾਸੂਮਾ ਥੱਕ ਪਈ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਮਰਿੰਦੇ ਬੜਾ ਤਿਆਰੀ ਕਰ ਮੈਂ ਖਿਲਣ ਹੁਣ ਉੱਠੀਏ ਤਾਂ ਇਹਦੀ ਰੋਣੀ ਹੈ ਜੋ ਸ਼ਾਮ ਅੱਧੀ ਰਾਤ ਮੰਜ਼ਰ ਬਣੋ ਵੈਣ ਕਰਾਂ ਅੱਧੀ ਰਾਤ ਜ਼ਿੰਦਾਨ ਸ਼ਾਮ ਦਾ ਹੁਸੈਨ ਦੀ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਹੈ ਉੱਠੜੀ ਚੌਂ ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ ਇਹਦੀ ਰੋਂਦੀ ਹੈ ਇਹਦੀ ਰੋਂਦੀ ਹੈ ਸਜਾਦ ਚੁੱਪ ਕਰਦੇ ਨਹੀਂ ਕਰਦੇ ਫੁੱਫੀਆਂ ਚੁੱਪ ਕਰਦੇ ਨਹੀਂ ਕਰਦੇ ਰੋਕਿਆ ਦੀ ਸਜਾਦ ਕੁਝ ਨਹੀਂ ਮੰਗਦੀ ਨਾ ਖਾਣਾ ਜੁਮਲੇ ਸੁਣੋ ਨਾ ਖਾਣਾ ਨਾ ਪਾਣੀ ਨਾ ਕਫਨ ਨਾ ਦੁਰ ਬਸ ਸੁਣੋ ਨਾ ਖਾਣਾ ਨਾ ਪਾਣੀ ਨਾ ਕਫਨ ਨਾ ਦੁਰ ਕੁਝ ਨਹੀਂ ਮੰਗਦੀ ਕੀ ਮੰਗਦੀ ਸਿਰਫ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਮਿਲਾ ਚ ਬਾਬਾ ਮਸਾਇ ਮਹਿਸੂਸ ਕਰੋ ਯਾਰ ਮਸਾਇ ਮਹਿਸੂਸ ਕਰੋ ਮੈਂ ਵੈਨ ਕਰਾਂ ਮੈਂ ਕੋ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਮਿਲਾ ਚ ਸਜਾ ਮੈਂ ਕੋ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਮਿਲਾ ਚ ਸਜਾ ਮੈਂ ਡਾਠੀ ਪਹੁੰਚੀ ਹਾਂ ਏਡੀ ਰੁਣੀ ਹੈ ਨਾ ਸ਼ਾਮ ਹਲ ਗਈ ਹੈ ਸਜਾ ਦਾ ਤੇ ਕਿਵੇਂ ਮਿਲਾਵਾਂ ਇਹ ਮਦੀਨਾ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਇਹ ਸ਼ਾਮ ਹੈ ਇਹ ਵਤਨ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਇਹ ਸਿਰਦਾਰ ਹੈ ਕਿਵੇਂ ਮਿਲਾਵਾਂ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਬਸ ਇਤਨਾ ਪਿਆਰ ਕਰੇਂਦੀ ਹੈ ਇਤਨਾ ਪਿਆਰ ਸਜਾਦ ਨਾਲ ਇਤਨਾ ਪਿਆਰ ਕਰੇਂਦੀ ਹੈ ਕਰਬਲਾ ਤੂੰ ਗਿਣ ਕੇ ਸ਼ਾਮ ਤੱਕ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਮਿੰਬਰ ਤੇ ਜੁਮਲਾ ਪੜਦਾ ਪਿਆ ਅਗਰ ਤੂੰ ਹੈ ਆਜ਼ਾਦਾਰ ਤੇ ਮਾਲ ਦੀ ਝੋਲੀ ਚ ਮਜੜੇ ਸੁਣਨ ਲੱਗੇ ਨਾ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਤੇਰੀ ਹਾਏ ਨਾ ਨਿਕਲੇ ਸ਼ਿਮਰਾ ਦੇ ਕਰਬਲਾ ਤੂੰ ਗਿਣ ਕੇ ਸ਼ਾਮ ਤੱਕ ਅਸਾਂ ਆਪਣੇ ਉੱਠਾਂ ਕੋ ਘੋੜਿਆਂ ਕੋ ਪਾਣੀ ਪੀ ਲੈਂਦੇ ਆਸੇ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਕੋ ਪਾਣੀ ਨਾ ਹਾਸੇ ਦਿੰਦੇ ਮੈਂ ਦੇ ਦਾਮ ਹੀ ਬੱਚੀ ਜਾਮ ਚਾ ਕੇ ਆਉਂਦੀ ਆਈ ਪਾਣੀ ਨਾ ਹਮ ਲੈਂਦਾ ਅਤੇ ਹਿਕ ਦੀ ਹਾਰ ਮੈਂ ਪਾਣੀ ਬੱਚੀ ਦੇ ਜਾਮ ਵਿੱਚ ਪਾਤਾ ਅਤੇ ਮੈਂ ਮੈਂ ਸਮਝਿਆ ਜੋ ਪਾਣੀ ਪੀਸੀ ਅਤੇ ਪਾਣੀ ਪੀਤਾ ਨਿਸ ਕਰਕੇ ਰੋਂਦੀ ਹੈ ਮੈਂ ਇੰਤਜ਼ਾਰ ਵਿੱਚ ਆ ਮੌਲਾ ਦੇ ਮਦਾ ਖਾਂਦੀ ਪਹੁੰਚ ਵੰਜੇ ਤੇ ਵੈਣ ਕਰਾਂ ਆ ਗਿਆ ਅੱਛਾ ਬਿਸਮਿਲਲਾ ਜਿਹੜੇ ਰੋਂਦੇ ਤੇ ਮਾਤਮ ਕਰਨ ਦੇ ਪਾਏ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਵੈਣ ਕਰਨ ਲੱਗਾ ਜਿਹੜੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਕੇ ਰੋਂਦੀ ਹੈ ਕਿਆ ਲੱਗਦੀ ਹੈ ਆਓ ਬਿਸਮਿਲਲਾ ਆਓ ਆਓ ਬਿਸਮਿਲਲਾ ਮੇਰੇ ਬੜੇ ਭਾਈ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਕਿਸੇ ਤਾਰਫ ਦੇ ਮਹਤਾਜ ਨੇ ਮੈਂ ਹੁਣ ਵੈਣ ਕਰਾਂ ਸਾਰਿਆਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਕੌਣ ਰੋਂਦੀ ਹੈ ਮੇਰੀ ਭੈਣ ਹੈ ਕਿਉਂ ਰੋਂਦੀ ਹੈ ਬਾਬਾ ਮਰਿੰਦਾ ਡਿੱਠਾ ਸੀ ਚੁੱਪ ਨਹੀਂ ਕਰੇਂਦੀ ਫਰਮਾਏ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਮੰਗਦੀ ਬਤ ਨਾ ਰੋ ਸੀ ਇਮਾਮਾ ਦੇ ਰੇਹ ਤਾਂ ਸਹੀ ਨਾ ਹੋ ਸੀ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਹੋ ਯਾਰ ਮੈਂ ਨੇੜੇ ਆ ਗਿਆ ਵੈਣ ਦੇ ਬਾਈ ਜਨ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਇਆ ਵੈਣ ਕਰਾਂ ਲੱਗਾ ਨਾ ਹੋ ਸੀ ਨਾ ਹੋ ਸੀ ਸਰ ਮਿਲਿਆ ਰੋਜ਼ਾਨਾ ਅਸਾਂ ਪੜ੍ਹਦੇ ਹਾਂ ਮਸਾਇਬ ਮੇਰੇ ਭਾਈ ਬੜੇ ਭਾਈ ਆ ਗਏ ਨਜ਼ਰ ਅਬਾਸ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ੁਬਾਨੀ ਮਸਾਇਬ ਸੁਣਦੇ ਹੋ ਹਰ ਮੌਲਾ ਦੇ ਮਦਾ ਖਾਨ ਦੀ ਜ਼ੁਬਾਨੀ ਹੁਣ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਦੇਖੋ ਮੈਂ ਵੈਣ ਕਰਨ ਲੱਗਾ ਹਰ ਮੌਲਾ ਦੇ ਮਦਾ ਖਾਨ ਦੇ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚ ਮਸਾਇਬ ਤੁਸਾਂ ਸੁਣਦੇ ਹੋ ਅੱਜ ਤੁਹਾਡੀ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚ ਮੈਂ ਸੁਣਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤੁਹਾਡੇ 'ਤੇ ਇੱਕ ਸਵਾਲ ਕਰਨਾ ਪਿਆ ਮਸਾਇਬ ਦਾ
ہر بندے کو حکمن پیادا حسین دا ذاکر ہو کے جواب ضروری بھائی کیڑی یہ دھی حسین دی جا کو سارا کو ڈھیر مارا نے بولو بولو چون سالا میں بالکل نیڑے آ گیا میں اگر مارنا ہی ہاں نہیں تے معصوما کو کیوں مارا دے کیڑا ماتمی ہے جڑا ہے نہ کرے سی جائے عباس کو بدلہ گھننا آئی ہوئی معصوما کو مار رہے ہیں مک گئی میری پڑھائی سر ملیا کڑیاں والے ہتھاں تے کٹا ہویا سر آئے قسمت مظلومیت غربت پیو دیاں رگاں چ رت پتر دیاں اکھاں چ رت جکو ملن پیا ویندے ہوندے کناں چ رت سجاد رے دا کھڑے متا میرے ہتھاں تے اکھیں کھولے کربلا دے غریب اکھاں نہیں کھولیاں لاڑی تے بوسا دے کے کھڑا دے بابا کہہ دی ملن آئے نہیں اکھ کھل گئی ہے سجاد جوان نچ داڑی چٹی ہو گئی ہے بابا میں ماں بازار ٹردی ڈٹھی ہے سر چیندے ہی آئے روندے ہی آئے شاملوں میں بین کرا سر چیندے ہی آئے روندے ہی آئے ٹردی ہی آئے اتنا سجاد علیہ اتنا بابے دے سر کو ڈھک کے نہیں رونا جتنا بھین دیا منتاں کو ڈھک ایک ایک مستور دے سامنے نکے نکے ہاتھ جوڑ کے آدھی لمبا سفر ہی کربلا تو گن کے شام اگر کہیں کو تکلیف ہی ہوئے تو میں معاف کر چھڑائے بسم اللہ سونی ہے کتنے بابا جی سماتمی جوان شامل ہو گئے طرح کہیں کو تکلیف ہی ہوئے تو میں بابا گنن پیا دے جنہیں بابا ویسی میں نہ لگی گئے سا مسوما منتا ودی کرے دیئے سجا زندان دے بوئے تھے آئے رنے سجاد معصوما بابا ملن آئے کڑے ہائے کر سگلیا دی سجاد میں تیرے گنڈے کڈن والی بہنا سجاد بابے دا سر میرے سینے تے رکھ جا بھلا نے مرحبا مرحبا ہر ماتمی ماتم میں شامل ہوئے میں نوکرا سجاد بابے دا سر میرے سینے تے رکھ جاؤ ماتمیوں سجاد نے سر سینے تے رکھائے پہلا وین کر گیا دیے بابا جنا بس دیا سے مدینے تسا سفر وین دے آوے واپس والا دے آوے تسا سہنے چ کھڑ کے سارا نو مل دے آوے جنا مائیاں دیا ہوئی میں کو مل دے ناوے تر بستر دے لگے وین دے آوے بستر دے سم وین دے آوے میں آدم بابا میں ملنا یا تو سا دے ہوئے معصوما میں تھکا ہوا میرے سینے تے سم بوا آدھی بابا کے تو تھک دا ہوئے آج میں بابا مرحبا مرحبا بابا جی نے ماتمیا حکم دے وین کیتے بسم اللہ حکم کیتا نے شالا وین پہنچا لوا جڑے لوندے تے ماتم کرنے پایا میرے والے پاسے کھوکلا وین کر کے آدھی بابا اک کھول جے تین مار آئے او سارے راہ سجاد نو مار آئے او جندے مذہب وچ ماتم جے دے اک نہیں کھلی اگلا وین بابا اے دسا دریاں رگا بہ گڈیاں جڑے ہے کر سکدے اک نہیں کھلی کتنا ماتم کرے سوئی او جیاں وین کیتا زندان حل گئے منہ تے منہ رکھ کے آدھی بابا اکھ کھول میں بڈھڑی ہو گیا بابا میری بسم اللہ نہیں بابا تھوڑا آواز دے میرا دل لے بین خرا زندگی تو کوئی پتہ نہیں رمن والے عزادار ایو جیاں بین کیتا سی جو زندان حل گیا رمن والے عزادار بی بیاں رومیاں پین بچی بین خرین دی پیئے او ماتمی او یاد رکھائے پتر دا پیار ماں نال ڈھیروں دے تھی دا پیار بابے نال زیادہ ہوں دے بولو میرے نال سارا دی بابا بہر و درابے جدہ شامی گھر والا وے دی گلے چپہی پہن دیئے سارے دی دال لے دیے آدھی بابا تسا کوئی ناوے آج میں نہ پھرا وہاں مارے آیا امتا دے بعد بابے دا سر ملے آیا ہاں اللہ کے آدھی رخ سار گوا اوہیل دھی اللہ مان مرحبا
سارے سارے شامل ہو زندگی دا کوئی پتہ نہیں بسم اللہ بیٹھے سارے ماتمیوں جن روندے تے ماتم کرنے پائے جن وینا دا حکمے رومن والے عزادارو قسمت دیو تے دیدیا اے جدان دی ملن گئی آئی بابے دی مگ گئی آج بابا ملن آیا اے دیدی مگ گئی رومن والے عزادارو اکھاں بند ہویا نا اوکھے تے بامے سوکھے غسل ملے کفن ہوا میلا چولا بابا جی بند ہوئے جن بند بعد مجل سمک ہوئے جن سجاد میت کو ہاتھ لائے میت غم دا پیا سیدہ دے امم مر بنجن دے بعد میری بہن دا میت کیوں پیا کم دایا بی بی یاد یہ نروہ اندی میتی جو خوف ہے ہائی قاتل دا اوئی کو حالل بچڑا ہائی اللہ مان اللہ مان اللہ مان مرحبا مرحبا سارے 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 ماتمی شامل ہو بسم اللہ جڑے بیٹھے ماتمی ہو زندگی دا کوئی پتہ نہیں ہے جوانا ماتم گیتا میرا دلے بزرگا کو شامل کرا تے بین سناوا اللہ درجات بلند کرے سلطان اللہ کرین بابا سید خادم حسین جج گھٹ دریا لے پڑھ دے ہو دین جے تے میت چھان دریا ہے مانے لے نہیں آئی جل دھوپ دے گیا ہے بی بی آدھی یہی کلالا ٹھائر او بیمار ملا او ہی ملنا دمڑیے او دلائی وایا او میرا مک گیا رشتہ اچھا بابا نوکھرا سارے شامل ہو نا او میرا مک گیا رشتہ او اولاد والا او میں خود ہی دامول کھلائی وانا او کچھ حصہ پاگدا سارے شامل ہو بسم اللہ میں نہ کرا بسم اللہ ہلکے تے ماتمی نظر آ رہے جنہ حکم کیتا ہے او عین تے آ گیا جے لوندے تے ماتم کرنے پایو سجاد بہن دا جنازہ چاہے کھٹی کھٹائی قبر ملی ہے سجاد دفنایا ہے قبر وچ رون دی آواز آئی ہے میں پہلے جملہ کھائی بولو میرے نال بابے نال کیڑا وعدہ کیتا اس بابا رسیاں لتھیاں میں واللہ شالا برداشت کر لو او ماتمیا سجاد سنے اے تا وینا دا پی آئی میں ہن کربل نہیں آ سکدی غریب کربلا بابا اج ملنا شان بسم اللہ میں نوکرا بابا میں ہن کربل نہیں آ سکدی غریب کربلا بابا اج ملنا شام بابا میں کوشش تا بہو کی دیا مگر کھٹ گئے مرحبا بسم اللہ زدگی دا کوئی پتہ نہیں سیدہ اجازت مگدہ ای دکھ دا جتنے سید بیٹھے ہو اجڑے حلقے دے ماتمیوں اے بہنوں خبرداش لین ایو جی اویل کی تشفیو پتر مٹی تے جھڑ پین آدھیے بابا جدہ تاری لاش چھوڑیا میاں میں تارے نال وعدہ کی تائی کہڑا وعدہ میں آتھیا ہاں سارے شامل ہو رسان آج تائی اللہ تھے کوئے لئی اللہ تھے امر ہاں بابا حج ملڑائی شام بابا ہی سار جنہ میں کربلا گیا
ਮਾਵਾ ਦੁਆ ਪਿਆ ਕਰੇਲਾ ਸਾਰਿਆਂ ਕੋ ਮੌਲਾ ਕਰਬਲਾ ਗਿਲ ਵਜੇ ਆਮੀ ਲਖਾਏ ਸ਼ਾਮ ਗਿਲ ਵਜੇ ਹੁਸੈਨ ਦੀਦੀ ਦਾ ਜ਼ਵਾਰ ਬਣਾਏ ਕਰਬਲਾ ਖੜ ਕੇ ਮੈਂ ਮੌਲਾ ਕੋ ਧੀ ਦਾ ਪੈਗਾਮ ਲਿੱਤਾ ਹੈ ਇਹ ਦੁਆ ਪਿਆ ਕਰੇਲਾ ਸ਼ਾਲਾ ਕੈਦੀਆਂ ਧੀਆਂ ਜ਼ਖਮੀ ਲਾਵੇ ਉਹ ਜਿਹੜੇ ਜ਼ਮੀਰ ਜਨ ਮਾਤਮੀ ਮਾਤਮ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਵੈਰ ਕੀਤਾ ਸੀ ਜੋ ਕਰਬਲਾ ਲਾਸ਼ੇ ਤੜਫੇ ਨਾ ਰੁਨੀਏ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਮੈਂ ਦੇ ਰੁਖਸਾਰ ਜ਼ਖਮੀ ਲਾ ਮੈਂ ਕਰਵਾ ਤਾ ਨਹੀਂ ਸਾਰੇ ਮਾਤਮ ਕਰੋ ਨਾ ਸਾਰੇ ਮਾਤਮ ਜੁੜੋ ਮਾਤਮ ਕਰਦੇ ਰਹੋ ਮੈਂ ਕਰ ਮਰਹਬਾ ਅਗਰ ਸਾਰੇ ਖੜ ਗਏ ਹੋ ਅਗਰ ਸਾਰੇ ਮਾਤਮ ਤੇ ਜੁੜ ਗਏ ਹੋ ਬਦਗਲਾ ਵੈਣ ਕਰੇ ਨਾ ਉਹ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ ਹੋ ਮੇਰੇ ਆਲੇ ਪਾਸੇ ਦੇਖੋ ਆਦੀਏ ਬਾਬਾ ਪਿਓਾਂ ਦੇ ਬਦਲੇ ਪੁੱਤਰ ਨੇ ਮੇਰੀ ਕਿਸਮਤ ਦੇਖਾ